محلب تو چھی گشے مہرترم الوطین دمانیے نبی سگا نشتا چک پدا ہچ نمنتک کی پدا واتر دیم دریائی گشے نقش چتگ بے نقشیں جن زگا گون ببے گون نئے چون رواں زندے اوجناگا عجب عکس منی دیما کیت چنچک جستند کے پدا اورش کنند مان بندند ملکموتین دلا حکل شمشتگ چنچک سگے ہمراہ کتگ لنٹے وڑا نونچدا سر گپتا بلے چکپداں اور کی ہم گواہ نکن زندو دریا ہی ادا نقش کدی پشت کپند ای گیا بھی چدا پادانی پداں گوات برند دمانے دارگ مبوتے قصہ ای جند ارواح بوتے اکسے بلے نبوگ اوہے نبوگ بلے ای موسم نائنت دلے بند ای آس و آپند دوئیں عذابند نائنتی ترانک ای مرگی نبوت ای زند رولا نبیت بامی عذاب تھا چی یہ ناچیے شادہ من زند جنداں منا شموشے کجا روے تو من جند جنداں